Salam alaikum. Alors, une petite mise au point à le coronavirus. Le coronavirus, ça a l'air des un peu partout. Donc, on retourne à la vidéo. Je vais quelques informations, puisque un des services, ils m'ont confié la responsabilité de l'hôpital, tout un service des patients corona. On a inscrit à l'équipe qui a à peu près 20 patients qui sont hospitalisés. Bon. Coronavirus, pourquoi? C'est un virus qui met les virus dans la grippe, qui met les autres virus. Le coronavirus, c'est une famille les virus parce que c'est comme une couronne. Le Covid-19, c'est un virus, une famille qui est une couronne, c'est le coronavirus. Alors, il est dangereux. Il est dangereux parce que c'est un nouveau virus. Le corps ne donc on n'a pas assez d'immunité pour se défendre contre le virus. Ou parce qu'il y a des بالخف. Contrairement à la grippe, par exemple, la grippe, par exemple, qui a la grippe en contact avec vous, il lui faut parfois une semaine, 10 jours, au bout de 2-3 jours, il peut aller les nas. Donc, le problème, c'est que nous sommes en même temps, ou nous sommes les hôpitaux, où les hôpitaux ils vont se retrouver dépassés. Moi, je serai italien. Qui les hôpitaux ils sont dépassés, les graves, les graves, ou les graves. Mais comme tout le monde vient en même temps, les hôpitaux ne peuvent pas en charge les patients graves en même temps. Le matériel ne peut pas. في الطليان لحقوا وين واحد 70 سنه واحد 95 سنه ياخذوا تاع 65 سنه باسكو خلصوا لهم الماشينات تاع هذيك l'intubation. نعاود نولي من بعد نقول لكم هذوما لي باسون غراف كاس كي بريزونت بيان. كيفاش يعدي par les gouttelettes de salive. لازم vraiment la personne تكون قدامك. احنا نقولوا 1 متر اللي هي جينيرالمون 50 سنتيمتر باش واحد كي يهضر تروح الجوتله تاع البزاق من فمك لفمو فريمون 1 متر شغل يبزق لك في وجهك. دونك لازم فريمون يكون قريب. دونك الواحد باش ياخذ الاحتياط تاعو يتبعد غير شويه على لا بيرسون. يفو سافوار كان الفيروس ما يقدرش يسيركولي وحده في الهواء. حنا هي اللي حنا اللي اون لي بيرمي دو سيركولي. العبد اللي بيرمي سيركولي من واحد لواحد. كي الفيروس هو بفيدته il ne peut pas circuler tout seul. علاش هي عيطولها la transmission interhumaine. Donc il y a des soit par les gouttelettes تاع البزاق soit كي واحد عنده الفيروس يتوشي un peu partout وانت توشي مورا هذاك المضرب. Bien. Donc la période تاع la contagion à quel moment الواحد يقدر يعديك. Souvent imaginons انا عندي الفيروس 24 ساعه من قبل نكون كونتاجيو كاين ومن بعد عندي 3 ولا 4 جور ابري وين نكون كونتاجيو. تسمى هذاك الفيروس يكون تالمون قوي في الكور تاعي يعيطوا لها لا شارج فيرال. كي يكون قوي في الكور تاعي تما وين نقدر نعدي. بصح من بعد او بو دابين اون سيمين هذاك الفيروس هذاك يطفى خلاص في الكور تاع بنادم ولا بيرسون ميم سي لا كونتراكتي الفيروس ان ني بلو كونتاجيوز ما تقدرش تعدي خلاص باسكو هذاك الفيروس هذاك في ذاتها خلاص راهو طفى راهو برد. علاش نقولوا للناس نقول لهم نديروهم اون ايزولمون باش ما يعديوش مي او بو دون سيمين هذيك تاع 15 جور انا عاودنا اون لا روفي كيما قال الاخر او بو دون سيمين لا بيرسون ني بلو كونتاجيوز و elle peut recirculer normalement. Bien. Alors parmi les moyens اللي داروهم actuellement c'est نحبسوا هاد لا كونتاجيون من واحد لواحد. كيفاش نديرو؟ دونك on demande aux gens de rester chez eux. باسكو الناس كي تتلاقى بيناتها الفيروس يمشي من واحد لواحد ومن بعد دي ميليي دو بيرسون يتقاسوا. بارمي هذوك لي بيرسون اللي يتقاسوا هي دي بيرسون فراجيل هما اللي سورون غرافمون مالاد. دونك ايماجيني دائما لي مالاد تاعي نعطيهم ان اكزومبل نقول لهم عندكم اون فوغي النار شاعله دون اون فوغي. كيفاش دير دي فوا باش تحبس هذيك النار؟ واش دير؟ يبا تو فا كروزي توت اوتور باش هذيك النار ال بو با ما تقدرش تزيد تمشي توت او لون دو لا فوغي. هذاك لو فيروس كي يكون واحد ان كونتاكت نسيو كلنا نعزلوهم باش ما يعدوش الناس الاخرين. على هذيك الناس قالوا قعدوا في دياركم باش الفيروس ما يمشيش. فوالا. دونك les cas de façon générale il faut se rassurer.
علاش il faut se rassurer. C'est un virus جديد والناس يعني بالخف ويقيس الناس كامل على هذيك وقعت ضجه كبيره. مي هي en grosso modo 98% 98% des gens guérissent normalement. 98% هذه لازم نقولها لكم ونعاود نقولها لكم باسكو الرعب هذا اللي راهي الحاله والضجه بارتو صح سي كيلكو شوز دو سيريو ناخذوها او سيريو داكور ومن بعد نقول لكم علاش لازم ناخذوها او سيريو بصح سي با كيلكو شوز دو دراماتيك كي فريكون وين يا يو دي كا غراف لي كا غراف اللي جاونا في السيرفيس عندي وفي لا ريانيماسيون سي دي جون كان عندهم 58 ans 59 بصح ils avaient beaucoup d'antécédents كان عندهم ديابيت ومرض القلب ولا عيانين ياخذوا دواوات كلشي. On n'a pas vu des gens يعني qui étaient en parfait état de santé ولحقوا الحاله غراف مازال ما شفناهاش هذه en France يعني pour rassurer un peu يعني tout le monde c'est vraiment exceptionnel. تحت 30 ans ça n'existe pas, il n'y a pas eu de cas décrit تحت 30 ans donc دراري صغار il n'y a aucun risque pour eux, ils sont juste porteurs تاع الفيروس d'accord بصح الدراري صغار هما يقدروا يعديو الجد ولا الجده باسكو يسون كونتاكت معاهم. علاش يحبسوا المساعد باسكو الدراري عندهم الفيروس يمشي فيهم ils vont pas développer de symptômes donc il est dangereux juste pour هذيك la population fragile. على هذيك حنا سكون دوموندو جون دركا كي يجونا لوبيتال ميم يكون عنده الفيروس يكون عنده يقول لك راني نسعل وعندي لي كورباتور وعندي الحمى هذوما لي سين تاعو الحمى لي كورباتور والسعله كوم اون غريب هكا قويه ولا سبناه يريسبيري نورمالمون نقولو روح للدار ما كان حتى مشكل باسكو على بالنا بلي هذا سي اون فون بينين راح يبرا سيستيماتيكمون نشدو غير هذاك اللي الى اون ديفيكولتي دو ريسبيري ما يقدرش كاع يريسبيري هذاك نشدوه واش نديرو له نعطيو له دوكسيجين اون ريانيماسيون حتى ان شاء الله الكور تاعو il va récupérer. C'est pour ça qu'عطينا نصيحه باش ما ناخذوش لي زونتي انفلاماتوار. واحد اللي موالف ياخذ لي زونتي انفلاماتوار معليش هذاك لازم ما يحبسهمش لازم يكملهم هذاك الدواء تاعو اللي امبورطون اللي ياخذ لي كورتيكويد اللي ياخذ لي زونتي انفلاماتوار هذاك ما يحبسهمش يكملهم. بار كونتر واحد اللي تجي الحمى ياخذ لي زونتي انفلاماتوار il faut pas علاش كي تجينا هذا الفيروس هذا كي سي كي فا الكومباتر الكور تاعنا الكور تاعنا il va provoquer une inflammation وهذيك l'inflammation هي اللي elle va combattre le virus. لو كان تاخذوا ان انتي انفلاماتوار يبان تنقصوا لي موان دو ديفونس تاعكم على هذيك تاخذوا الباراسيتامول مي ما تاخذوش لي زونتي انفلاماتوار. Comment on va se protéger? On se protège نديروا لا سوليوشن هيدروالكوليك وواحد كي ما يلصقش في الناس هذا ما كان تقدروا تخرجوا تقدروا بوي با علي فيغ دي كورس مي الواحد برك ما يلصقش في الناس هذا ما كان ياخذ احتياط ياخذ مسافه صغيره ويدير لا سوليوشن هيدروالكوليك. وثانيا بور فو راسوري ابريوري كاع لي زيتود اللي لون كونفيرمي هذا الفيروس سور هاد لي اسباس هذوما كيما الطابله كيما الكراسه ما يعيش با بليس دو 3 اور. دونك ميم ولا واحد توشا عنده الفيروس وتوشا كاش مضرب ولا وتوشا كاش حاجه او بو دو 2-3 اور il va disparaître يعني سبونتانيمون. شي الواحد يقعد يحك في دارو ليل ونهار وكلش سكي فو نيطواي وديزانفيكتي سي لي بواني وين واحد يدخل الباب ولا هذا ما كان مي دو مومون كديروا لي سوليوشن فيكم وتاخذوا اون بوتي ديستونس سا سوفي لارجمون. Donc, la situation, ça, il faut la prendre au sérieux. Ça, il ne faut pas dramatiser aussi. En Angleterre, par exemple, قال لك حنا ما ناخذوا حتى الاحتياط نخليو كلش باش هاد الناس كاع يحكموا الفيروس ils seront immunisés comme un vaccin هكذا tout le monde est tranquille. bon فرنسا والجزائر كلش خداو هاد لا سيتواسيون هذا باش يحبسوه باسكو الفيروس لازم يحبس شغل كي يطفيه ما تخليش يزيد يعدي وحده شغل يطفى سبونتانيمون. باغ اكزومبل نهضر على اصحاب القبه لي بلو فراجيل سي لي بارون. دونك كي تدخلوا لي تروحوا تشوفوهم ولا تطلعوا عليهم يفو سو فريكسيوني لي مان درجات سا سون هيدروالكوليك داكور ou honnêtement éviter l'islam parce que les plus fragiles dans tout ça c'est les parents. Il faut penser à une chose, même si la population hagda moins de 60 ans ou les moins de 65 ans il y a quasiment pas de risque mais ça il faut penser aux autres. قال انا
انا باغ اكزومبل انايا اني دي فوا نخمم نروح للجامعه ولا ما نروحش، ماشي نخوف عليا، نخاف ان نعدي هذوك الشيوخ اللي راهم تما. دوك الواحد يفوكي لي هذا لو ريزونمون، قال انا ان شاء الله مام ولا قاسني سا اون فون بينين 98% صار، بصح ما لازمش نعدي واحد يكون فراجيل، مام ولا كان صغير وعنده بليزيور مالادي هذا فراجيل، ولا اون بيرسون زاجي. دونك سي بور سا كيل فو ات برودون، éviter au tislam pour momentanément, parce que c'est tislam le contact هو اللي يعدي. On peut ne pas avoir aucun symptôme. هذه لازم تعرفوها. On peut être un porteur sain. نقدر يكون عندي الفيروس وما عندي حتى سيمبتوم. نسلم على واحد، نخلص مع واحد، نعديه، هو يجي واحد سيمبتوم. دوك الواحد يفيتي يخمس، يفيتي يسلم، ياخذ ان بلون ديستونس ويمسح يديه ويعيش لو بلو نورمالمون بوسيبل. الفيروس ما راحش يصوتي 5 مترات لواحد لواحد، وما راحش يمشي في الهواء من واحد لواحد. نو، لو فيروس يمشي من عبد العبد. باش يمشي من عبد العبد لازم هاد العبد الناس يتقاسوا، ولا واحد البصقه تاعو تروح الفم الاخر. دونك يفو فريمون اتر بروش. اون دور دو سا الفيروس ما يقدرش يقيسكم. دونك سا يفو فريمون اتر راسوري. انا جي لي دي كا في السيرفيس دي زانفيرمير مرضوا وكلش. واش درنا؟ قال اوكي تشوي بوزيتيف، ادخل لدارك. في الدار واش دير؟ البسها ماسك. دونك تلبس هي ان ماسك باش ما تعديش الاخرين، عايشه مع ولادها نورمالمون، تلبسها ماسك، تواسي في لا سوليسيون هيدرو الكوليك وتسنى. او بو دون سيمين لي بلو كونتاجيوس لا ماجوريتي يزون روبري الخدمه او بو دون سيمين. دونك باش نقول لكم باللي فوالا. مي الحاله راهي ضجه كبيره باسكو يمشي بالخف، يعدي بالخف. ولو كان باغ اكزومبل نعطيكم ان اكزومبل، هاي لو كان ايماجيني يجيوك لوبيتال 100 واحد كاع مكسرين من يدهم، tout le monde va être dépassé, le radiologue sera dépassé, le chirurgien sera dépassé, l'akhor sera dépassé. donc كسر يكون بانال مي يرجع كراف باسكو السيد بالك وصل الدم ما قدرناش ناخذوه اون شارج وما نقدرش نوبيروك بو دو 3 ولا 4 جور. هذا هو هذا الفيروس. هذا الفيروس لو فات اللي يعدي الناس كامل والناس كامل تروح للوبيتال، اي بان لي زوبيتو سون ديباسي بور لي بروندر اون شارج. على هذيك درك حنايا واش درنا؟ درنا اون كونسلطاسيون عند باب السبيطار. ميم الناس اللي عندهم الفيروس حنا اون في بلو دو تيست، ميم على بالنا عنده الفيروس نشوفوه نقدر يسبيري نورمالمون روح للدار، tu n'es pas grave. وناخذوا غير لي جون غراف pour vous dire que بلي c'est pas quelque chose de dramatique. لو كان جا غراف، لو كان on hospitalise tout le monde. انا on hospitalise pas tout le monde, on hospitalise rien vraiment li il est dans un cas extrême. les médecins généralistes لا 98% يردوهم لديارهم. donc pour vous dire que il faut prendre les choses au sérieux. الواحد لنفسه وسورتو الاخرين، d'accord. يعني il faut pas aussi dramatiser, il faut pas الواحد يدخل في واحد les trucs et tout ça parce que نقولها لكم ونعاود نقولها لكم c'est exceptionnel pour que les gens jeunes à moins de 65 ans ont été atteints de quelque chose de trop grave. Voilà, je voulais absolument faire une mise au point. Voilà, ولا عندكم des questions ولا voilà, mais rassurez-vous. وثاني احنا مسلمين، الواحد يقرا اذاكر الصباح، يقرا اذاكر المساء، ويقرا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم. يقرا هذه الخطرات الصباح، يقرا هذه الخطرات العشيه، وراه في ذمه الله. فوالا اللي يكتبها ربي الواحد ما يبعد، بصح الواحد ياخذ الوقايه باش ما يأذيش نفسه وما يأذيش الناس الاخرين. فوالا دونك لو ريفلكس كو فو ديفي افوار بور فينير، دائما تدخلوا للدار فات لا سوليسيون هيدرو الكوليك، داكور. فوالا ولي بيرسون زاجي ايفيت الواحد يروح يسلم عليهم ولا بور نو با لي كونتاميني. فوالا مي انايا بيرسونيلمون مع الدراري je peux pas, je continue à être en contact avec eux وكلش، الواحد ما يعزش روحو. مي essayez les gens qui sont fragiles, essayez éviter هذوك les gens fragiles باش ما نعديوهمش. فوالا mais il faut vraiment être rassuré, il faut pas dramatiser, il faut pas الواحد كيما يقولوا يضخم الحاله. ديروها هذه mon dernier mot، 98% de chance des gens guérissent normalement de ça. 98%